Let's start يا شباب. Are you ready? ألف يا اوكي يا قمر. يس أول حاجة welcome to MS Academy. My name is Miss Aya. I'll be your English teacher إن شاء الله. Okay, let's make a deal. We are friends, not teachers. إحنا friends. يعني if you don't understand anything, just raise your hand. نرفع إيدينا ونقول. Okay. okay. Let's start. Our lesson today is very, very easy. يا لهوي, so easy. Okay. وهنخلصه على طول أصلا. أول حاجة يا شباب يا حلوين, هاي. Welcome back to school. We will be back to school after 10 days إن شاء الله. Let's start our session. يا هدى, بتعملي ايه دلوقتي يا هدى؟ What are you doing now? I am listen. I am listen. ماشي, listen to the teacher. حاج محمد, محمد حمدي, نعم. بتعملي ايه دلوقتي؟ What are you doing now? I am listen the teacher. With the teacher برضو. ماشي, طيب في حد مكتوب الفون الايفون خاص بعمر. What's your name يا قلبي؟ بنوتة جميلة. وعندي أخت ملك. بتعمل ايه دلوقتي؟ What are you doing؟ I am reading. I am reading. ماشي, أدهم بتعمل ايه دلوقتي يا حاج ادهم؟ What are you doing؟ Yes, miss. What are you doing now؟ بتعمل ايه دلوقتي؟ I am reading. اوكي, ريان, What are you doing now؟ Start my lesson. What? Study my lesson. Study my lesson. Listen. Okay, very good, Sumaya. What are you doing now? Yes, miss. What are you doing now, يا قلبي؟ Listening to teacher. الله, عبدي. I am listening to teacher. هاي, برافو عليك. عبد الملك أو عبد الملك حامد. طيب أنا بعمل إيه دلوقتي؟ I am laughing, بضحك يا عم الحاج. البنوتة اللي هي باسم عمرو, في حاجة؟ يا ريت نركز مع بعض. طيب يبقى أنا لما أجي أتكلم عن حاجة بتحصل now, is happening now, something that's happening now حالا, أقول I am وأروح قايل الفيرب. طيب let's start يا عمرو, start to read كده number one, sentence number one, can you read it? Yes. ريد يلا يا قلبي. He is drinking. He is drinking. Okay, he is drinking. Okay. محمد حمدي number two. He is reading. Okay, أدهم number three. He smile. Excellent. Ryan, number four. طيب البنوتة اللي جنب عمرو, what's your name? What's your name بس, أنا عايزة أعرف اسمك. هلا. حلا, أنت في جريد 3 يا حلا؟ ايوه يعني أنت وعمرو, حلا وعمرو مع بعض, you are twins. ده مش عمرو, ده مالك. اسمع عمرو.
مالك، يعني حلا ومالك انتوا توينز مع بعض صح؟ ايوه طيب لا تركزي معايا، لا تخرجي من السيشن يا حلا، انا ما بسمحش كده في السيشنز بتاعتي. هتركزي معايا عشان هيبقى فيه دلوقتي مسابقات وجيمز وحاجات، مش عايزة كده تخسري. طيب he is singing so here he talks about something that's happening now، حاجة بيعملها دلوقتي. I am eating, I am drinking, I am sleeping, I am laughing, I am smiling and so on. So حاجة بتحصل now I use present continuous. طب بيتكون من ايه present continuous ده؟ like the sandwich. بصوا كده، am and is an are and plus the verb plus ing. يعني كل اللي قال لي I am listen غلط، نقول I am listening. تعالوا نتفق اتفاق ان am is و are friends of ing. am و is و are شفتهم بس كده لمحتهم، I put ing at the end of the verb. I am eating, she is writing, he is playing. So am is are friends of ing. I put am is are, so I put ing. اوكي اوكي يا شباب. So انا عايزه دلوقتي هقول لكم تاني what are you doing، بس تقولها لي مظبوطه مش عايزه غلطه. هلا what are you doing now؟ I am listening. برافو يا مالك. what are you doing now؟ I'm eating. Excellent. برافو محمد حمدي. what are you doing now؟ I am listening. listening. برافو. بس انا عايزه، لا طالما اتقالت I am listening نختار حاجة تانية، اختار جملة تانية، choose another sentence. هي I am reading. برافو جميل يا أدهم. what are you doing now؟ I am reading. برضو أنا عايزة sentence مختلفة. I am ها؟ I am studying. I am studying. برافو ريان. what are you doing now؟ helping ايه؟ helping. لا انا عايزه كل الجمله كامله زي ما صحابك قالوا I am reading, I am listening, I am playing. انت برضو قول حاجه. يلا I'm helping mommy. I am helping my mom. برافو سمية. what are you doing؟ I am brushing my teeth. الله برافو ما شاء الله. عبد الملك حامد. طيب دي اندر، ايوه اهو الحمد لله. اميوت اميوت يا حامد. طيب اوكي يلا يا شباب، in your copy book write this sandwich. am and is an are plus the verb plus ing. write يلا in your copy book يا شباب، يلا يا شباب write. write يلا in your copy book. طبعا بنكتب between two lines، بين السطرين عشان خطنا يطلع جميل. يلا يا شباب. ترجمة
يلا يا محمد، ما بنكتبش ليه؟ يلا يا شباب. finishing. اوكي، so M is our friend of ING. خلصت. finish. اوكي، I am finishing. سوبر سوبر سوبر، excellent. اوكي، السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. أنا فريدة أوكي يا مش عبد الرحمن، بس ده أخويا، بحضر من تليفون أخويا. فريدة، فريدة، your name is فريدة. طيب أوكي، طيب عندنا بقى حاجة بسيطة هنا، أنا حطيت خلاص الـ ING، بس if I find the verb ends with E، الفيرب اخره E، بشيل الـ E خالص عشان الـ E والـ I على طول متخاصمين، ما بيسمحوش ان هما يتجمعوا ورا بعض، يبقى dancing writing بشيل الـ E and I put ING، يبقى I am dancing I am writing she is eating. اوكي يا شباب حبايبي، do you understand؟ طيب let's just play a game. yeah play a game بقى لذيذة خالص خالص. عندنا حلا، مالك، أدهم، محمد، سمية، ريان، عبد الرحمن، في حد اسمه ناقص مش مكتوب؟ طيب let's start. أنا يا تيتشر اسمي مش مكتوب. what's your name؟ عبد الملك. عبد الملك. اوكي يا قلبي، سمية تجاوب وهكتبه لك حالا. يا سمسم، يا سمية، نعم. سمية you are winner. يلا بينا يلا. number one يا سوسو، read كده وقولي لي which choice do you choose number one. She is eating her sandwich now. One, two, or three. The answer, one, two, or three. Two. Super, super. Yes, Samsam. Excellent. Abd al Malik. Excellent. Yes, Samsam. Let's start. يا محمد، محمد نعم. يا محمد، يلا نمبر 2. نمبر 2. يس هي دي شيء ولا ايه؟ اتنين اسم. هو هنا لا بيقول لك the baby is. ما هو حل. is one two or بس ما three. is The baby is one, two, or three. three. Super, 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 يا حمودي. Excellent, bravo. يلا, let's see who's next. يا ترى يا هل ترى. هلا. هلا يا هلا. يلا يا شكرا هلا. شكرا. Number three يا هلا. He is he is no he is having one two or three. two or three two شو ينفع ليه والاي يتجمعوا ورا بعض؟ لا 3. Excellent, very good.
هايل يا شباب. اوكي 1 minute بس and I'll come in again. I will bring my charger of laptop. هجيب بس الشارجر بسرعة. Wait wait 1 minute. إذا هو 3 بس ده، ولكن عايز أركب. سلامة. قطع لي رقبتي وحاول. يا ماس يا ماس، هو انت خرجت كلكم ولا ايه؟ ماس البس ايه دي عاوزيني تاني. انا عارفة بس صورتها موجودة. ايه اول دخلة في اللينك راحت تجيب Grade حاجاتي. 3 Grade 3 stop talking stop talking I coming again. يلا let's see who will be next. عبد الملك عبودي can you answer number 4. أروبا كده أروبا مامي التيتشر Number four, يلا. Can you answer? أقرأها. Yes. Look, the monkey is كلا. One, two, or three. مامي التيتشر One, two, or three. هي ايه؟ The answer يعني is هنختار بقى 1 2 or 3. ايه 1 1 هو بقى مش احنا قلنا M is R friends of ING. 3 3 ايوه كده نركز بقى يا عبودي. اوكي. اوكي يلا let's see who's next. عبودي عبد الرحمن يلا يا عبد الرحمن نمبر 5 استنى كده wait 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 استنى نمبر 6 أنا فريدة. فريدة أنا آسفة يا فريدة أنا آسفة I'm sorry نسيت والله يلا يا ضد نمبر 6 answer. نمبر Number six, can you read? مش هي We are here. Sorry. نمبر 3 Excellent برافو نمبر 3 ليه؟ عشان الاي والاي ما بيتجمعوش ورا بعض خالص. Excellent very good. مالك ريان اور ادهم اوه يلا يا رورو ريان Can you answer number 7? Yes. Ryan. I am writing Excellent. 1, 2, or 3. 3. الله. Hail. Very good. Excellent يا شباب.
مالك قول. أدهم أدهم قول مالك. أدهوني يلا يا دودو. يا أدهم يس مس يلا يا أدهم. يو يو ار ماشي رانينج كويكلي. رين. يو ار رانينج كويكلي. 1 2 or 3. Three. 3. برافو عليك، very good running، هايل، excellent. فاضل مين؟ مالك، يلا يا ملوك. مالك مالك يا قلبي، can you answer number 6؟ yes. Answer number 6 يلا. We are just four. We are driving. Driving. Bravo. Top 1, 2, or 3. One. الانسر از one. 1. ينفع الاي والاي مع بعض يا استاذ ملك؟ لا. طيب امال ايه بقى؟ يبقى ايه؟ 3. ايوه كده 3. الاي والاي ما بيتجمعوش ورا بعض خالص. ماشي؟ Very good يا شباب. Do you understand حبايبي؟ حبايبي الحلوين، do you understand؟ يبقى we took ايه؟ احنا خدنا ايه؟ ال present continuous tense. Something happened. Something that's happening now. Now حاجة بتحصل حالا. أرجوك يا حلا ومالك طالما عندكم دوشة ومش قادرين تقعدوا في مكان هادي يبقى نعمل ميوت بدل ما اعمل لكم ميوت كلكم. يبقى حاجة something that's happening now. طيب بتيجي ازاي؟ am is are plus the verb plus ing. طب انا عايزة احط في النيجاتيف، عايزة اقول لا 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 انا ما بعملش كده دلوقتي، لا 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 انا ما بتكلمش، لا لا انا ما بقراش. I put not. Not after am and is and are. بعد am is are احط not. يبقى I am playing, I am not playing. He is reading, he is not reading. يلا يا شباب write in your copy book sentence والنيجاتيف بتاعها. عايزاكم تكتبوا sentence والنيجاتيف بتاعها بعدي. Do you understand me? حبايبي do you understand؟ هنكتب جملة في ال present continuous tense. Yes. Okay. كده نروح كاتبين النيجاتيف بتاعها. يلا يا شباب يلا عشان هسمع كل واحد فيكم. اوكي يلا. اوكي. Write a sentence using present continuous tense and then write it into negative. حولها لنيجاتيف.
If you finish, tell me. Finished. Okay. I finished. طب يلا يا سمسم. What's your sentence يا قلبي؟ I am not eating breakfast. برافو. طب قولي لي sentence بعد كده النيجاتيف، يعني قولي لي الاثنين. I am eating breakfast. ماشي، I am not eating breakfast. جميل جميل I يا am سمسم، finished. برافو. هيا يا محمد، what's your sentence and your negative؟ I am reading a book. I am not reading a book. جميل جميل جميل. Please miss. let's أدهم. He is playing now. He isn't playing now. جميل جميل يا أدهومي، برافو. Who else? Who finish? Who finish يا شباب؟ تشارو، واحنا بنكتب دي لا، احنا مش بنكتب دي، احنا بنكتب جملة من دماغنا، بنكتبها في ال present continuous tense، يعني am and is and are، وبعديها ال ing، وبعد كده بنكتبها في النيجاتيف، يعني بننفي. عبد الرحمن tell me. يلا I play in the home. I didn't playing in the home. مين قال didn't؟ انت قلت I am playing. طالما I am playing يبقى I am not playing يا فريدة. انا اسفة يا فريدة، I am not playing، ما قلتش didn't خالص، ما جبتش سر didn't. هاي حالة، حالة what's your sentence؟ What's yours? What's your sentence? جملتك ايه اللي كتبتيها؟ I am running. I'm running ماشي، النيجاتيف ايه بقى بتاعها؟ with my friend. I am running with my friend. برافو. النيجاتيف بقى I am، هتقولي ايه؟ I am not، Running. I am not، I am not running. I am not running. برافو، هي very good. يا مالك، what's your sentence؟ I am eating with my family. ده نيجاتيف. I am not eating. جميل، برافو عليك. هايل. ريان، I am drinking. I am not drinking. Again كده. I am drinking. I am not drinking. No, I am not. I am، هي موجودة am برضو، بس نحط بعديها not. I am not. I am not. Oh, very good. عبد الملك. تجار، أنا ما فهمتش يعني إيه. يعني هنعمل جملة يا عبد الملك، ماشي؟ نكتب فيها، نستخدم اللي احنا لسه واخدينه am و is و are، وبعديها الفيرب، بعديها ing. انت هتقولي مثلا، زي ما انت هتقولي، اخترع كده جملة من دماغك.
ها مثلا قول مثلا he is eating. He is eating. حطينا هي او شي او ات او اي حد اللي هو الفعل، بعديها حطينا بيجي معاها ام ولا از ولا ار، هي بتيجي معاها از يبقى هي از. طب وبعديها نحط الفيرب اللي هو ايت واخره اي ان جي يبقى هي از ايتينج. تمام. ماشي. طيب عايزين بقى نحوله نيجاتيف، ننفي، احط نوت بعد ام او از او ار، يبقى هتقول ايه؟ He is not eating. احنا دلوقتي اهو يا عبد الملك كتبنا اهو السنتنس بتاعتنا جميلة اهي اهو، استنى اكتبها لك. He is eating، مش هي دي الجملة اللي احنا كتبناها؟ طب انا عايزة احولها لنيجاتيف، انفيها، احط نوت بعد is، يبقى تبقى he is not eating وكمل هي هي. Do you understand يا عبدو؟ عبودي فهمت؟ يا شباب do you understand today؟ فهمنا يا شباب؟ do you understand today يا شباب؟ Yes. أيوه. طيب الهومورك بتاعنا انا هبعته لكم على هيئة جيم، حلوه وشوفوا السكورز بتاعتكم ايه. ماشي. Okay. Do you have any questions؟ حد عنده اي question؟ No. No. Okay. Bye and see you inshallah the next session. Bye bye. Love you. Thank you. Love you too. Me too. Bye. Bye bye. Me too. حبايبي. بس انا عندي سؤال. عيوني يا سمس. هو ايه الفرق ما بين البريزنت كونتينوس والبريزنت سامبل؟ امتى احط الفيرب في البريزنت كونتينيوس؟ لا، ايه الفرق ما بين البريزنت كونتينوس والبريزنت سامبل؟ ده فرق واضح وسهل قوي قوي قوي. البريزنت كونتينيوس حاجة بتحصل دلوقتي وانا بوصفها انا بعمل ايه، انما البريزنت سيمبل حاجة بتحصل كل يوم كل شهر كل سنة، انا بوصف انا بحب ايه، بوصف انا ساكن فين، ده البريزنت سيمبل. طيب نعرفهم ازاي في قلب الفيرب؟ برضو الفيرب في البريزنت سيمبل مع الهي والشي والات بيحبوا الاس، يعني هي بلايز اي ايت، انما الفيرب مع البريزنت كونتينوس زي ما احنا خدنا ام ويز وار بلس ذا فيرب بلس اي ان جي، يعني في فرق في الاستخدام الاثنين وفرق في شكل الفيرب نفسه، واحد بيبقى اخره اس وواحد بيبقى اخره اي ان جي. ماشي يا سمسم؟ فهمت. ماشي يعني. Goodbye يا شباب. Bye bye. Goodbye.